هدیه صلوات. میرا رحیم رحمان اللہ اج دے دن دا صدقہ اس عزاداری دا صدقہ اینا آنسواں دا اس ماتم دا صدقہ تیری زمین تے جتنے عزادار عزاداری اچ مصروف ہیں ہر امام بارگاہ دی ہر زیارت پاک دی ہر ماتمی جلوس دی حفاظت فرما میرے بہت پیارے بھائیاں دا بزرگاں دا اے پرخلوص اے تمام اجر رسالت سجدہ ذکر مصلی ماتم نماز عشق مالکہ باب حتا اکیلہ بنی حاشم موسنا توحید و رسالت و ولایت عالمہ غیر معلمہ ملکہ شریعت وجہ عصمت صدیقت الکبریٰ پاک سیدہ اپنے علم والے ویر دے علم دا صدقہ پاک دربار وچ قبول اور منظور اے امام بارگاہ اے نگری اس دھرتی تے رہن والے سادات و مومنین ہمیشہ آباد اور شاد رہے جناب سرپرست صاحب اراکین انجمن جس بھی بندے جس بھی عزادار جس حوالے نال اے بادشاہ دے ذکر وچ اپنی نیت پیش کیتی ہے معصومہ کم بی بی اپنے ویر دی عزت دا صدقہ انہاں دیاں نسلاں دے کرم فرما نبیاں دا پاک سلطان دسترخان سرکار عمران تو تہانوں ساریاں نوں اتنا وسیع رزق عطا فرماوین جویں تہاڈا دل اے اس طریقے نال مشن حسین تے خرچہ کر سکے اے عزاداری کریم کربلا میرے قائم دے ظہور تک اللہ تہاڈیاں نسلاں چ جاری و ساری رکھے مالک الملک وطن عزیز ساڈے ملک پاکستان دی حفاظت فرما آمین سارے آکھنا پاکستان دی حفاظت کرن والیاں دی حفاظت فرما جس جس بندے دا دل ہے عزاداری دے وارث دا ظہور جلدی ہو جائے صلوات بلند آواز نال پڑھو ماشاءاللہ بہت اچھا ماحول دور دور تو آئے ہوئے عزت والے عزادار مولا زندگی دے تندرستی دے زبان اچ مالک اور تاثیر عطا فرمائے میرے بہت پیارے بھائی جناب علی رضا کھوکر صاحب مولا اور زبان اچ تاثیر عطا وعدہ وفا ہو گیا جناب دیا زیارتاں ہو گئیاں بہت چھوٹا طالب علم ہون دی حیثیت نال تھوڑا سبق سنانا چاہنا بہت بڑا اجتماع عزاداراں دا رش اور اس بارگاہ چو اس پاک ممبر تو میری طرفوں آل ورلڈ وچ ایک پیغام بھی پہنچ جائے بالکل زیادہ وقت نہیں اور پیغام بالخصوص اسمبلی ہال تک پہنچ جائے میرے وطن دی میرے ملک دی سرکار تک پہنچ جائے پاکستان بنان والے شیعہ پاکستان دا خواب ویکھن والی ہستی شیعہ پاکستان دی کرنسی تے تصویر بانی پاکستان
جناب قائد اعظم محمد علی جناح. الحمدللہ شیعہ قوم، باعزت قوم، باوقار، باسلیقہ، پرامن، بہت بہت بڑے احتجاج علی والے کیتے ملک دے اندر، ایک پتے دا کوئی نقصان ثابت نہیں کر سکتا. ایسے ہی نا، ایک پتے دا نقصان بھی نہیں. اس ساڈے ملک دے اندر دہشت گردی، قتل و غارت، بد امنی، وطن عزیز دا سکون کیڑے لوگ نے جڑے برباد کرنا چاہندے ہیں، یا کر رہے ہیں، یا جنہ دی کوشش جاری ہے. علی ولی اللہ پڑھن والیاں دا خادم ہون دی حیثیت نال کمالیت دی دھرتی ممبر تے مائک اچ حبیب رضا حیدری پیغام دے رہے کہ ساڈے ملک اچ سکون برباد کون کر رہے ہیں، غلط روش پہ چلے، یہ ہمارا کام نہیں، یہ کام ان کا ہے جن کا علی امام نہیں. تائید کرو، تائید کرو علی والے. علی والے زندہ باد، ازادار زندہ باد، ازاداری زندہ باد. غلط روش پہ چلے، یہ ہمارا کام نہیں، یہ کام ان کا ہے جن کا علی امام نہیں، جن کا علی امام نہیں. اور الحمدللہ ہم اپنے ملک کی مٹی سے پیار کرتے ہیں. کیوں؟ ابو تراب کے نوکر نمک حرام نہیں. ہاتھ محتاج نہ ہوئے جڑا تائید واسطے بلند رہے. ابو تراب کے نوکر نمک حرام نہیں. توجہ ہے میرے سردار؟ جس جڑی شے بڑھائی ہوئے انہوں پیاری ہوتی. جی بالکل، جتنی بھی پولیس انتظامیہ پورے ملک چ ازادارا نال تعاون کر رہی ہے، اج دے دن دا صدقہ اللہ انہاں دی حفاظت فرما. میرے الفاظ سجدہ کرنا چاہندے ہیں دہلیز باب الحوائج. یعنی جس بادشاہ دے سامنے والی مشہد بھی احترامن جھک جائے. بھائی کیا ماحول ہے، اسی جوانی ہمارا مہربانی. توجہ ہے میرا سردار؟ ماشاءاللہ، بہت مہربانی. بغداد شہر ستویں تاجدار ولایت دا زندان. میں ذرا اس بندے نو پہلے سلام پیش کراں جڑا اگلے لفظ نال انصاف کرے گا. رضا دے پاک بابا دا زندان آکھاں یا دفتر توحید آکھاں؟ شاباش، حق ادا ہے، حق ادا ہے. سلام ہے ان ہتھاں نو حبیب رضا. بھائی کیا کہنے جوانیاں مانو، مہربانی. باب الحوائج حجت خدا دا زندان آکھاں یا دفتر توحید. اچھا روب ویکھو، جلال ویکھو،
میرے بادشاہ دا قید کرن دے باوجود بھی لوگ پریشان بیٹا آپ کی توجہ ہے نا توپ زنجیر کڑیاں بیڑیاں زندان قید زندان کو لوگ گزرے چند لوگاں سوال کیتا کمالیے دی اس بارگاہ چ جڑا میں شیر پڑھن لگا ایک شیر پڑھ کے میں ممبر چھوڑ دیواں فنی اعتبار نال میری ڈیوٹی تمام صرف ایک شیر صرف دو مصرے اور کمالیا ذاکر گر دھرتی واقعی ذاکر گر دھرتی دادی صاحب چند لوگ زندانوں کو گزرے اے دن تہاڈا فرمان ہے ساڈی نماز قضا کدی نہیں ہوئی جو مرضی ہو جائے ساڈی نماز قضا نہیں قیام تسی نہیں کر سکتے سجدہ تسی نہیں کر سکتے بیٹھ تسی نہیں سکتے نماز قضا نہیں مائک دی آواز پیارے بھائی ذرا جیتے رہو آباد و شاد رہو نماز بھی قضا نہیں سرکار پڑھتے کیویں ہو کم از کم شیعہ بندہ میرا قتل کرے گا جس سمندر ضائع کیتا کڑیاں پیڑیاں توک زنجیر قیام نہیں سجدہ نہیں بیٹھ نہیں سکتے فرمان اے ہے نماز قضا نہیں تے پڑھتے کیویں ہو تیرے ست میں بادشاہ فرما خاموش میری زمین کے تیور نماز پڑھتے ہیں کیا کہنے حیدری خیرات مل گئی تھوڑے نوکر کو خیرات مل گئی میری جبین کے تیور نماز پڑھتے ہیں آگے ایک لفظ آ رہا ہے پے ہے پے لو جی میں ذرا این کر کے سلام پیش کر اردو ادب نال ریلیٹڈ شخصیات سرکار فرما خاموش میری زبین کے تیور نماز پڑھتے ہیں امام موسیٰ کاظم فرمایا میرے وجود پہ زیور نماز پڑھتے ہیں وجود پہ زیور نماز پڑھتے چلو ایک شیر پڑھن تو بعد میں صرف چیک کرنا سی میں اگے پڑھنا کہ نہیں یا میں کی پڑھنا تو ہوں تو میں سارا کچھ پڑھنا جوہری تشریف فرما لفظ دی نفاست تو آشنا سامعین زندان چو دربار چ لے رش ہجوم بہت زیادہ بھائی جان جی مصطفیٰ تے مصطفیٰ پتر مصطفیٰ اکھا کھولیاں انہاں دی اکھ چمپا کے فرمایا تم پریشان ہو کہ سرور کا یقین باقی ہے جوانیاں مانو سرکار فرمائے تم پریشان ہو
کہ سرور کا یقین باقی ہے توحید پرستو سانو غالی آکھن والے لوگ ساڈے دے شرک دے فتوی دین والے لوگ آدرا سن علی ان ولی اللہ پڑھن والا کس حوالے نال کس رنگ وچ توحید پڑھ کے جا رہا ہے حجت خدا والی مشہد پاک بابا فرمایا تم پریشان ہو کہ سرور کا یقین باقی ہے اللہ اللہ ہے کہ جب تک یہ نبی باقی ہے شاباش علی والے زندہ باد جناب کیا کہہ رہے ہیں حضور مہربانی ساری صاحب مہربانی بھائی جان بسم اللہ میرا سلام ہے جناب چاچا جی بزرگی انہوں دا خرج ویکھو جذبہ ویکھو داڑی چٹی مجبور ہو گیا میں شیر پڑھن دے مجبور ہو گیا تہاڈا نعرہ حیدری دی صدا سنن تو بعد میں ایک غزل لکھی سی تے اوندے وچ دو مصرے آئے اسد صاحب کہ ضعیف جتنا بھی اکبر سے پیار کرتے ہیں حسین آج بھی ان کو جوان دیکھ رہا ہے چو نکلے نا یا علی تے او دے پسند آ جائے تم پریشان ہو کہ سرور کا یقین باقی ہے اللہ اللہ ہے کہ جب تک یہ جبھی باقی ہے تیرے معصوم امام فرمایا کربلا زندہ ہے اور اس کی نہیں باقی ہے کاش وقت ہوندا مولا فرمائے تم پریشان ہو کہ سرور کا یقین باقی ہے اللہ اللہ کہ جب تک یہ جبھی باقی ہے کربلا زندہ ہے اور اس کی نہیں باقی ہے ستم امام فرمایا یہ میرا کرم ہے اب تک یہ زمین باقی ہے ذرا ہاتھ ترازو رکھ کے حبیب رضا دی بات دا غور کر تم پریشان ہو کہ سرور کا یقین باقی ہے اللہ اللہ ہے کہ جب تک یہ جبھی باقی ہے کربلا زندہ ہے اور اس کی نہیں باقی ہے معصوم فرمایا یہ میرا کرم ہے اب تک یہ زمین باقی ہے رضا دے بابو فرمایا میرے ابرو کے اشارے سے جہاں زندہ ہے بغض جس دل میں میرا ہے وہ کہاں زندہ ہے سلام علیکم
زندہ ہے، بغض جس دل میں میرا ہے وہ کہاں زندہ ہے؟ سنے ایڈا سنا ہے، میں چھے مصرے ہر پڑھ دینا، امام موسیٰ کاظم فرمایا سلسلہ نور ولایت کا صدا جاری ہے، سلسلہ نور ولایت کا سلسلہ نور ولایت کا مذاکر بھی دسن دیو کیڑا پہ ہوندا ہے، علی عباس عسکری ماشاءاللہ شاعر آل یاسین بہت پیارے بھائی، اج دا دن دا صدقہ مولا زندگی دے تندرستی دے، تھوڑا جا پڑھ لو یہ جناب بھائی بڑا بہت شکریہ سلسلہ جی بلند کر کے علی اکبر نور ولایت کا صدا جاری ہے، امام موسیٰ کاظم بادشاہ فرمایا میں ہوں خود قید میں پر میری ہی سرداری ہے، صدا جاری ہے میں ہوں خود قید میں پر میری سرداری ہے، عسکری صاحب مشرا ملازمہ رش کھڑے ہو کے باب الحوا سلسلہ امامند ستویں تاجدار فرمایا خاموش لفظ بیعت کا یہ زنجیر بھی انکاری ہے، تیری نسل آباد رہی تیری نسل آباد رہی حق ادا ہو گیا، طویل سفر پورا ہو گیا بابا جیو جوانی بڑھو، سرکار فرمایا لفظ بیعت کا یہ زنجیر بھی انکاری ہے، لفظ بیعت کا یہ زنجیر بھی انکاری ہے، چلو میں اگلے مشورے سے ان ہتھاں دی زیارت کراں جڑے پرچمے توڑی کھلے چراغ جلا دین، باب الحواج فرمایا ہم وہ قرآن ہے کہ جن کو خدا کاری ہے، بول سکتے بولو جڑے بول سکتے بولو شاباش شاباش ترائی سکاج کمالیاں عظیم دھردی پورے ملک دا مجمع، بھائی جان میں بندہ دیکھنا جانا بھامے بازار چھے بھامے پندال چھے جن جے پہ احسان حسین دا ہوئے شاہ چلتا ہوئے تو بندہ بولے نہیں، بادشاہ فرمائے ہم کو قرآن ہے کہ جن کا خدا کاری ہے، پھرے دربار چھے بادشاہ فرمایا اب پھرے دربار میں کتوں کی طرح چاہتے ہو میرے دادا کا نمک کھا کے مجھے نمک کھا کے مجھے بھونکتے ہو تے جے حبیب رضا دا ساتھ دیو تے قصیدہ میں ایتھو اگو شروع نہ کرا،
خطبہ باب الحوائج خطبہ سرکار امام موسیٰ کاظم علیہ السلام والسلام بادشاہ امام جو خطاب فرمایا دربار وچ میں پڑھا رضا دے پاک بابا جو ارشاد فرمایا میں تلاوت کراں میرے امام فرمایا میں دین خدا کا مالک ہوں میرے لہجے میں کی دنیا یادی دھرتی یلدار علی والے زندہ باد حق دے بلند کرو خیرات واسطے حیدری مہدی میں خدا کا مالک ہو میرے لہجے میں کفر آئی ہے مہدی میں خدا کا مالک ہو میرے لہجے میں کفر آئی ہے مہدی میں خدا کا مالک ہو میرے لہجے میں کفر آئی ہے او مصطفیٰ ہوں میں اس زمانے جڑے حسین بادشاہ دی سونی کھوڑی وچھاندے نے بی بی انہاں نوں کسے دا موت آ بی بی انہاں دیاں نسلاں نوں آباد تے شاد جڑے بندے حسین بادشاہ دی مجلس کرواندے نے نا انہاں دا انتخاب صرف دو ہستیاں کردیاں نے بہن تے بھرا انہاں نوں ہور کوئی چندا اچھا بھائی ایک مرتبہ سارے میرے لو ویکھو زاکری رحم زاکری رحم اے مولا نے رکوع کیتا فضائل پڑھ رہے ہیں ایسا ہی ہے بابا ہن تسی جانو تے مالک جانے تواڈے صدمے امام فرمایا کون کہتا ہے کہ میں قیدی ہوں میں بسم اللہ کر امام موسیٰ کاظم بادشاہ اپنے پتر دے دسترخوان دا صدقہ قبول فرمان پاکستان دی کرنسی دبئی نہیں چل دی دبئی دی انگلینڈ نہیں چل دی انگلینڈ دی پیرس نہیں چل دی من مولا عباس دے علم دی قسم میں جیڑی حسین دی وجہ تو لبے او جنت وچ چل دی جیت رہو آباد رہو کون کہتا ہے کہ میں قیدی ہوں کون کہتا ہے کہ میں قیدی ہوں جو کہ اپنے خدا سے ملتا ہوں کون کہتا ہے کہ میں قیدی ہوں جب وقت موزن اذان ہوتے ہیں حسین جیت گئے ہیں بیان دیتے ہیں اذان بھی تو
ਅਸਾਂ ਸੁਣ ਲਈਏ ਤੇ ਇਸ ਇਮਾਮ ਦੀ ਕਸਮ ਹੈ ਰੱਬ ਤੇ ਕੁਦਰਤੀ ਬਣ ਗਿਆ ਤ੍ਰੀਜੇ ਮਿਸਰੇ ਦਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਪੜਨ ਲੱਗਾ ਅੱਜ ਬਣਿਆ ਜਦੋਂ ਦਾ ਲਿਖਿਆ ਪੜੀ ਅੱਜ ਤੇ ਲੱਗੇਗਾ ਵੀ ਅੱਜ ਕੌਣ ਕਹਿਤਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਕੈਦੀ ਹੋ ਝੁਕੇ ਆਪਣੇ ਖੁਦਾ ਸੇ ਮਿਲਤਾ ਹੂੰ ਜਿਸ ਕਾ ਪਰਦਾ ਖੁਦਾ سامنے شیعہ دے مر بھی جائے تے معافی تہاڈے کول کوئی نہیں مہربانیاں اللہ قرآن چاہو حسویر تو لائک ہن تک مجلس کے ذکر پڑھے جو میں پڑھے آدھی مرضی کا پڑھو آدھی مرضی کا اذانہ دو میں سنیاں نے ٹھیک ہے جی تے اپنی بھی سنیں گے انج اینا آپس وچ کدی نہیں سنی کدی اپنے تے بھی سانو اے فورن آکھن گے وے میں آزان نہیں سنی تے آپ اینا کدی نہیں سنی کسے دی اچھا تاریخ دانشور لوگ ایک فہاشا عورت نو انہاں نے زندان وچ بھیجیا کیڑی عورت فہاشا کیڑی فہاشا میں سمندر تہاڈے حوالے کر کے جا رہا ہوں فہاشا عورت نو چاچا جی اے قرآن میرے سر تے ذرا میرے قدر کرنا لفظ دی میرا نے ویکھنا جتوں تک آواز ہے بالخصوص تہاڈے واسطے لفظ پڑھ رہا مستورات واسطے خدا یاد کرے گا شبیر کے احسان خدا یاد کرے گا اور شبیر نے کچھ ایسا بچایا ہے خدا کو اللہ اگر اللہ ہے تو کیا یاد کرے گا کل ایمان شرع یزدان نعرہ حیدری خدا کے بعد خدا کے بعد جہاں میں خدا سے دل والا خدا سے دل والا خدا کے بعد جہاں میں خدا سے دل والا کوئی خدا ہی دکھا دے میرے حسین کے بعد بہت مہربانی جناب لحاظ حسین ذرا ماحول بنانا جی ماحول فحاشا عورت جیتر مسکری فحاشا عورت لالچ دیتا زندان چ آئی اے ہن تک میں ان نہیں کیتا میرے حال سارے مدرے میرے خصوص مستورات کے اے اس لفظ نو ذرا بدلے بننا تے اینو نال لے جانا باب الحوائج دا فضائل پڑھ رہا جدو تک اے زندان چوں باہر سی فحاشا عورت سی زندان دے اندر اس نے قدم رکھیا علی دے پتر نے مستور کر دتی میرا پیغام پہنچ گیا میرا پیغام پہنچ گیا میرا پیغام پہنچ گیا جیو حیدری
اچھا آئی گفتگو کرن لگی سرکار فرمائے خاموش میری گل سن تو کون ہے تو کی ہے جس تینوں بھیجے ہے جس کم واسطے بھیجے ہے جتنی دولت دا تینوں لالچ دیتا گیا میرے علم وچ مگر صرف مینوں ایک بات دا جواب دے دے او یوسف علیہ السلام والا واقعہ سنی لفظ آیا نہ کرنا ہاتھ کھولو جی ہاتھ کھولو فرنٹ سیٹ والے او یوسف نبی والا واقعہ جی سرکار سنے بند کمرہ یوسف نبی زلیخا دامن چاک رضا دے پاک بابا مصطفی انداز نال مرتضی انداز نال اس دے پاس بے قدر میرے ولوں ہے میں تو یوسف نبی کا مولا ہوں میں تو یوسف نبی کا مولا ہوں میں تو یوسف نبی کا مولا ہوں میرا کعبہ طواف کرتا ہے اتنی خاموشی کہ سوئی بھی گرے گی تو آواز آئے گی واپس آ گئی جدو گئی سی لباس اور واپس آئی تے برکے واپس آئی تے برکے تین کیڑے کام واسطے بھیجیا سی کی ہویا گردن جھکا کے آہستہ آواز نال دی ہے عنایت علی کے بیٹے کی مولا دی قسم تو صاحب کر رہا ہے میں راضی ہوں مجھ پہ شرم و حیا کا سایہ ہے مجھ پہ شرم و حیا کا سایہ ہے اس کے چہرے کی جب زیارت کی گردن جھکا کے زندان دے باہر کھڑی ہو گئی انج کیتا اد یہ بادشاہ جہنم وچ کڈ کے
جنت وچ عورت تو مستور اے جیڑا کرم تسا میرے تے کیتا ہے اج بندا تے نہیں نہ کر سکدا ہائے ہائے واہ واہ انج دنیا دار بندہ نہیں کر سکدا تسا میرے تے کرم نوازی کیتی ہے سرکار میں تھوڑی نوکری کرنا چاہندا ہاں شاباش شاباش انشاءاللہ ماں پیو دی زندگی ہوگی انشاءاللہ جی اے کی نوکری سرکار اک تے مینوں دسو تہاڈی رہائی دی تاریخ کدوں دوجا مینو اے دسو تہاڈے پتر کتنے ہیں تریجا مینو اے دسو تہاڈیاں دھیاں کتنے ہیں اے مجلس دا رنگ ہی کوئی ہو بانیاں پھوڑی ایسے خلوص نال بچھائی ہے اے تہاڈے تے کرم اے باپ سید ادا اے ذاکر دا کمال نہیں ہوندا مجمع روے یا ماتم کرے ذاکر دا کی کم اے تیرے تے کرم اے 18 بھراواں دی بہن دا حسین دا نام سنن تو بعد تیرے جگر چ ہاتھ پے جائے سمجھا کر اون تے محمد دی مہا دی تو بھائی سرپرست صاحب نہیں پتا کتے بیٹھے ہو کتے کھڑے ہو ملک کمالیا والے اج تہاڈی طرفوں میں انج کر کے نا ممبر تے دو مصرے پڑھنا چاہنا جنہ مجلس کروائیے انہاں دی طرفوں گل اچ کپڑا پا کے میں انج کر کے پیادا کہ اے مجلس حسین تیرا شکریہ تیرے وسیلے میرے گھر بھی آ گئی زینب بھی ہوئے شام بھی ہو گئی تے شیعہ دا ہاتھ سینے تے کیوں نہیں تہاڈے پتر کتنے نے تہاڈیاں دھیاں کتنی ہیں رہائی دی تاریخ دسو مولا فرمائے سارا کچھ کیوں کچھ نہیں ادھی بادشاہ ظاہر ہے جدو تسی رہا ہو کے زندان تو باہر آؤ گے تھوڑے پتر تے ضرور آن گے ظاہر ہے تھوڑیاں بیٹیاں بھی نال آن گیا میرا دل چاہندا ہے میں تھوڑے پتراں واسطے قیمتی لباس تھوڑیاں بیٹیاں واسطے قیمتی برکے تھوڑے واسطے پھلاں دے ہار میرا دل چاہندا ہے تھوڑے پتراں تے دھیاں تو پہلے میں تھوڑے گلے وچ پھلاں دے ہار دور دور تو آیا ہویا بجما تہاڈے ستویں امام نے اس بی بی نو رہائی دی تاریخ دسی ہے او سن لو تے میں سلام کراں میں پھر اعلان پہ کردا امام موسیٰ کاظم بادشاہ نے اپنی رہائی دی تاریخ دسی ہے اس نو ذرا سنیا جے تے ایک ایک دعا بھی منگ لویا ہے تہاڈے پتر کتنے نے تہاڈیاں دھیاں کتنی ہیں تہاڈی رہائی دی تاریخ کتنی ہے ہائے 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 کمالی والے رضا دے باب کڑیاں تو مٹھا چھا اوچا وین کر کے تے نہ روا میں ہوں سردار کل زمانے کا مجھ کو مزدور ہی اٹھائے واہ بھائی واہ اللہ تیری دھیاں دے برکے سلامت رکھے واہ حسین دی راضی ہوئی جی بھائی احسان شالا دھیا دے دکھ نہ ویکھو میں ہوں سردار کل زمانے کا مجھ کو مزدور ہی اٹھائیں گے صدقے صدقے بھائی آواز زیادہ کر شالا پتران دی زندگی ہوئی مجھ پہ روئے گی خود نبی آئے گے میرے بیٹے نہ بیٹیاں
نصیب ہو نوکروں ہاتھ نہ جوڑ میں ہوں سردار کل زمانے کا بغداد اچ دیوار سادات پرانے دور دی گل ہے کسے سید زادی ایک مجتہد سے سوال کیتا اس دیوار دا نام دیوار سادات کیوں ہے او سر تے پگ لائی منہ تے ماتم کر کے ادا نہ روا اس دیوار دا نام اس وجہ تو دیوار سادات ہے اس دیوار وچ موسیٰ کاظم دے یارا پتر دفن ہے تیرا صدقہ ایمان پیندا میرے اج بھی تے ہن بھی فجر دی نماز تو بعد اس دیوار دے نال مزدور قطار بنا کے باندھا جس جس بندے نوں مزدوراں دی لوڑ ہوئے وہ مزدوری طے کر کے اوتھوں مزدور لے جاندے دھمی دا ویلا چلو اج پڑھدے ہاں اے مور والیاں 17 جو ہیں ہائے جڑیاں دو پتہ نہیں کون لکھ کے ٹر گیا جڑے ٹر گئے انہاں نوں سلام اے جو مور والیاں تے میں پڑھن لگا پنجی رجا ہائے دھمی دا ویلا بزرگ پڑھ گئے ان کیا وقت فجر دے مل ہو گا ایک میت
کرنا دن دی قسم ہے میں ڈر کے پہ پڑدا قیدی نو جڑا کمبل ملدا ہے نا سرکاری قیدی نو جڑا کمبل ملدا ہے سرکاری جے تیرے جگر وچ طاقت ہوئے تے میں ایک لفظ اشارہ تر پڑھا جا من مولا عباس تے علم دی قسم ہے رضا دا بابا زہر نال نہیں ختم ہویا جڑا سرکاری کمبل ہے انہاں اس کمبل دے وچ لپیٹ کے نا زندان وچ چاہ کے باہر گلی وچ رکھ دے او تے مزدور آ گئے انہاں مزدوراں کوشش کیتی ہے چل دی نا جنازہ چاویے ایک مزدور دوجے نوں آدا یار پتہ نہیں میت دشمنی کیوں ہے چادر لہائیے سندلہ ماؤ دا بندہ ہوئے ایک بیل چل لوہے دا موڑے دا رکھیا ہے بوہے بوہے دا جا کے آدھیے کوئی تا قبر بنا دے آدھیے کوئی تا قبر بنا دے ہو محمود لوہار دی دکان پہ آئی آدھی محمود یاد کر تو منت منی آئی ادا ہاں منی آئی کیڑی ادا میں منی آئی اللہ میں نے پتر دے وے میں سزاد نہ کم کرے سا پر ادا ہاتھ لا گیا دی محمود سیدہ میں کم پہ گئی ادا کیڑا کم آدھی سجمہ امام زہر دے کے مارا لے کڑیا نال نزاد پیو دے زیور لا دے کمالیا نے محمود پر پیا ممبر دی قسم اس پتھر دی پڑی چاہیے موسیٰ سازم کر بد بدلیے